اللہ نہ کرے کہ ایسے حالات پیدا ہو جائیں کہ آپ کا مریض فالج سے آدھا صحت یاب ہو جائے اور اگلی مرتبہ آپ کے پاس پیسے نہ ہوں کہ آپ حکیم کے پاس جا سکیں اور مزید علاج کروا سکیں۔ کہاں سے ہیں آپ؟ بن بوسن۔ بن بوسن کیڑھی جوں؟ ملتان دے نال ہے۔ بن بوسن ہے، میرے کوں کوئی نہیں ڄاݨدا، صرف توں ڄاݨدا ہیں۔ ݙوجھی دفعہ تاں آیا ٻیٹھا۔ ݙوجھی دفعہ آیا ٻیٹھا۔ اتھاں بن بوسن ہے، ٻیا میرے کوں کوئی نہیں ڄاݨدا۔ ڄاݨدے ہو، تیرا ناں چلدا پیا، نیٹ تے چلدا پیا۔ اتھاں ایسے بندے رہندن بھئی کتی چوراں نال رلی ہے ویندی۔ نہیں، نہیں۔ پیر سوالی کوں ݙیکھ، ایویں جو کہیں اتھوں بمب ݙکھائے، او گلوکار کیڑھا ہے، ارشد راہی نال ونڄ رلی۔ میرے کوں آہدے سارے ویڈیو بند، ہر شے بند۔ میں کہیا ٹھیک ہے، سوالی توں چنڳی نہیں کیتی۔ میرے کوں ملواویں ارشد راہی، میں کھا ونڄاں، دبوک مار ݙیواں۔ میں تاں یاراں دا یار آدمی ہاں۔ ایݙا سیریس گھدی ودے وے ویڈیو شیڈیو۔ اے ہوندن پئے شغل میلے ٻٹ کڑاکاں، اے سٹیجاں تے ٻہندن، انہاں دے ویڈیو لوک ݙیہدن۔ تھوڑی ٻہوں میں وی شغل میلہ چمی چٹکی، آئی لو you کیتے ارشد راہی نال۔ میݙی ڳچی گھٹݨ پئے ڳئے۔ میرے کوں تاں ارشد راہی ملوائے۔ ملوا میرے کوں کہ میں اوندا کوئی پرنانا قتل کیتی کھڑاں۔ اے ٻٹ کڑاک لائی، ذرا شغل میلہ لائے، لوک ذرا ساکوں ݙیکھن۔ ایکوں آہدن، کے سٹنٹ آہدن، پاپولیرٹی سٹنٹ آہدن ایکوں۔ ایویں وینجی وینجی کہیں کوں کھڑا ݙتا۔ کیا کر ݙتا؟ میں ایویں کھڑا ݙتے۔ تساں سیریس گھن ڳئے وے۔ میرے کوں تاں میاں شہباز شریف سیریس نہیں پیا گھندا۔ میں اوکوں آکھیا میرے کوں حکیم لا۔ کیڑھا؟ شاہی حکیم۔ بھلا ہک ورقہ ݙیویں ہوئے، کیڑھا اوندے تے پہاڑ ڈھاندے؟ ایویں ورقہ کڈھے پرنٹر چوں، آکھے توں میرا شاہی حکیم۔ میں معجون دی ڈبی پارلیمنٹ دے بوہے تے ٻہہ کے ویچیساں، روزی کریساں، ٻال پلیساں۔ اوندا کیا ونڄݨے؟ ڳالھ ٹھپے دی۔ اساں ہی تاں لائے ٹھپا شہباز شریف کوں۔ نہیں لایا؟ جاوید شاہ کولوں پچھ گھنو۔ اݙے رانا اعجاز نون کولوں پچھ گھنو۔ سارے اتھوں دے جیڑھے ہن لیڈر، ایویں بندوق چھکی ودن میݙے اتے۔ اساں ٹھپا لائے، شہباز شریف ساکوں ٹھپا لیسی چا تے کیڑھا پہاڑ ڈھے پوسی؟ کجھ نہیں تھیندا۔ سوالی توں چنڳی نہیں کیتی۔ ایکوں آہدن کتی چوراں نال رل ڳئی۔ گلوکار کوں میرا سلام آکھیں۔ ٹھیک ہے، وعلیکم السلام سائیں۔ تے چاچا توں بن بوسن چوں آئیں؟ تیݙے مریض دا کیا حال ہے؟ او سائیں ہݨ اڳے نالوں بہتر ہے۔ دوائی کݙݨ گھن ڳیا وے اوندی؟ مہینہ تھی ڳیا۔ کیا ہے اوکوں؟ فالج ہے۔ فالج ہے، ہݨ فالج دا کیا حال ہے؟ ٻانہہ وی ہݨ ہلدی پئی ہے، لت وی ہݨ ہلدی۔ ٻانہہ وی ہلدی ہے، لت وی ہلدی ہے۔ پکی ڳالھ ہے؟ ہلکا ہلکا اٹھ کے ٻہہ سڳدا ہے۔ میرے کول گنجائش کائنی، میں گݙی تے گھن تیݙے مریض کوں میں دشمناں دے خلاف استعمال کرݨے۔ دوائی ݙیندا پیا، تھی ویندے ٹھیک۔ ول میں جیندا ناں گھناں، اوکوں آکھݨے کٹ سٹے ونڄ۔ ٹھیک ہے؟ سمجھ ڳالھ آ ڳئی؟ اوکے تھی ڳیا؟ وعدہ پکا؟ چاچے کوں دوائی ݙیو، پیسے نہ گھنو۔ ٹھیک ہے بھائی؟ فالج کورس ݙیو انہاں کوں۔ ارشد راہی صاحب، السلام علیکم سر۔